مولانا اصغر علی روحانی صاحب جو بہترین انداز میں محمد آل محمد کا ذکر کر رہے تھے, ابھی آپ کے سامنے بلا تاخیر جناب ذاکر اہل بیت ارشد عباس آف بدو کالس بہترین انداز میں محمد والے محمد کا ذکر کریں گے. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصر ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. رب صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد صلوات. ਇੱਥੇ ਆ ਜਾਓ, ਅੱਗੇ ਆ ਜਾਓ, ਅੱਗੇ ਜਗ੍ਹਾ ਹੈ, ਆ ਜਾਓ, ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ, ਜ਼ਿਆਦਾ ਦੇਰ ਨਹੀਂ, ਅੱਗੇ ਆ ਜਾਓ, ਪੱਖੇ ਲੱਗੇ ਨੇ. ਨਾਰੇ ਤਕਬੀਰ, ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ, ਨਾਰੇ ਹੈਦਰੀ, ਬਾਬਾ ਦੇ ਬੋਲਣ ਸਲਾਵਾਤ. ਅੱਗੇ ਆ ਜਾਓ, ਬਾਰੇ ਦੀਗਰ ਸਲਾਵਾਤ. ਆਊਜ਼ ਬਿੱਲਾਹ ਮਿਨ ਸ਼ੈਤਾਨ ਰਜੀਮ. ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿਰ-ਰਹਿਮਾਨਿਰ-ਰਹੀਮ ਸਲਾਵਾਤ. ਅਸਲਾਤੁ ਵਸਲਾਮੁ ਅਲਾ ਸੈਯਦੁਲ ਅੰਬੀਆ ਵਾਸ਼ਰਫਿਲ ਮੁਰਸਲੀਨ ਸਲਾਵਾਤ. ਸੈਯਦਨਾ ਵ ਨਬੀਨਾ ਵ ਤਬੀਬ ਕਲੂਬਨਾ ਸ਼ਫੀ ਜ਼ਨੂਬਨਾ ਅਲਜ਼ੀ ਮਨ ਕਾਉਨ ਨਬੀਆ ਵਾਦਮੁ ਬੈਨਲ ਮਾਏ ਵਤੀਨ ਸਲਾਵਾਤ. ਤਯਬੀਨ ਤਾਰੀਨ ਅਲ ਮਾਸੂਮੀਨ ਖਸੂਸਨ ਅਲ ਸੈਯਦ ਲੋਸੀਆ ਇਮਾਮ ਉਲ ਹੁਦਾ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ امیر المومنین صلوات الذی کلا فی شانی ضربۃ علی فی یوم الخندق
افضل من نبادت سکلائن نعرہ حیدری ادا درا ان مظلوم کربلا او تو سنت ماہر ال کیوں دی بار گائے اقدس وی سلام پیش کریے جہاں اپنے خون نال غسل کیتا ہے جاندا جس میں اتخار نو حصے ائی تقسیم او جندی انگل ظالم کٹی ہے یا کمبے حیا مسلمانہ تلواراں دے زخم لائن نیزیاں دے زخم لائن تیراں دے زخم لائن بابا جی جاندی شہادت باؤد بے حیا مسلمانہ ہوں دے جس میں اتھر تے اتنے گھوڑے دوڑائن جی دے نال مظلوم دے جسم دے بند ٹوٹ گئے السلام والسلام علی حسین المظلوم المقتول المذبوع من القفا بارض کربلا الذي جسمه ریاؤنا وحرمو وسیرن للکوفا تبشام الذي قال بوقت وداوي من الخيام يا زينب ويا ام كلثوم ويا سكينه عليكن مني السلام قرآن کو پڑ گئے دوکاری ہن اپنی آو مثال ایک کاری بابا جی پڑے آؤ چونج نیزے تے ڈٹھاؤ بھین کو بھیڑ بچھاؤ لے دوجہ کاری پڑیا چوکاں وچ کار رنگ داڑی رات دے نالے او بھی ماروائیں داؤ باؤ زارا وچ او جنا ہوندی پھپھی نالے ادا دارا ان مظلوم میں کربلا وقت بہت تھوڑا ہے ایک میں دوڑا پڑھ لے ایک دوڑا میں ہور پڑھنا ہے بی بی آؤ گئی اپنی مقتل ویچ مقتلی واؤتے آکھے دربار تے بازار شریف واؤتے قتل گا تو گھٹنی ہون دے جڑے والے میڈی سائن بازار دے وچائیے میڈی سائن بہن وڈا حجوم ڈٹھائے اتنا وڈا حجوم آ اتنا وڈا حجوم آ علامہ جعفر الزمان بخاری النقوی لکھ دن اتنا وڈا ہجوم اٹھا دے پیر نہ اٹھ دے اے او مقام ہے جت کریم کربلا او سنا او تے اکھ بند کیتی ہے ادرو کریم کربلا او دی سنا او تے اکھ بند ہوئی ہے میڈی سائن دی پی دید میرا او دی سان تے اکھ بند نظر آئی ہے میری سائن برا کو آواز دیتی ہے کاظم شاہ جی میری سائن دی اکھ بند نہ کر قرآن سنا پردے سن بین دا ویرے توں ڈیگ دائے آج سار ننگے مڈی ہار تاہر مطور بیمار ملا رات رون داؤ اے سنال یتیمی پورے راش واد گیا ہے بازار دے ویچ ہونے آن دی ماں مجبورے بین دی گال سنیے کریم کربلا نو کے سناو تے زبان اتھر متحر کوئی ہے آواز دے کے آن دن آکھ نہیں کھل دی قرآن سنے دا اللہ اللہ نتن بھائی